سلامة عنا هبلي كم يتصنحوا كبرات تملكتي تلفزيون دمصيانة تقراي نزعلت زبلنا مزيناتات حزنا لكم قريبنا لنا فاشيشت أبي أحمد نابي تقراي من قصقاس كي يقبر زنبرو اقرا نخبكع جقنا سراويت تقراي يكايدو بزلو وتعدرو وفري زي تقوطاطرهم كم كتمالالي بلا زبلو استراتيجية وصفراتات دحننتهم وحس كم زقبر من قصة تقراي الرقاقيت لهم من قصة تقراي بقدام أبي زوصو مقلت برس سراويت تقراي أبي تاريخ أو حرق لالي بلا عنوتي بتصحلونا تبحالي ينافس زلو حصوت مسارة ألبو تسألمن بترت خونين لهم هزب أمحرا هزبتات إثيوبيان محبر السبع عالمن أتوم حالتات طفعات كمتي أبي تقراي زقبروهم أبي تاريخاوي حرق لالي بلا بألمامي تدبدب نفرتن كبيد برتن كيفتسمو تساطن خنبرو من قصة تقراي تسوي علم نحنا دما نتي مقلت برس كم زي صعب داسيسنا لنا መንግስት ትግራይ ኣብ ዘርግሖ መግለጽ ፕረስ ዓለም ለኻው ኣፍልጦ ዝተውሃቦ ሓድጊ ውቕር ቤተ ክርስቲያን ላሊበላን ከተማ ላሊበላን ሓለዋትን ድሕንነትን እታ ከተማ ኣብ ትሕቲ ቁፅጽር ሓየት ሰራዊት ትግራይ ካብ እትውዕል ንድሓር ውሕስ ከም ዝኾነ ኣረጋጊጹሎም ሰራዊት ትግራይ ድሕንነት ሰላማውያን ሰባት ሓድግታትን መሰረተ ልምዓትን ውሕስ ንምግባር ኩሉ ሻዕ ውፍይን ድልውን ከም ዝኾነ መንግስት ትግራይ ዕላው ገይሩሎም ሰራዊት ትግራይ የካይዶ ዘሎ ወፍሪ ነቲ ንትግራይ ዓጊቱ ሒዙ ዘሎም ናብ ትግራይ ዝወስዱ መንገድታት ዓጽዩ ዝርከብን ሓይሊ የብጽሖ ዘሎ ጉድኣትን ከም በሓዱሽ ይፍጽሞም ዘሎ ግፍዕታትን ከብቅዕ ንምግባር ከም ዝኾነ መንግስቲ ትግራይ ኣፍሊጡ ሰራዊት ፋሽስቲ አብይ አሕመድ ባዕዳዊ ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቅን ፍሉይ ሓይሊ ሚሊሻን ክልል ኣምሓራን ኣብ ትግራይ ምብራስ ዓሌት ጥሜት ከም መሳርሒ ኮይናት ምጥቃምን ሰፊሕ ዝኾነ ምፍንቃል ህዝቢ ጾታዊ መጥቃዕቲ ዕንወትን ጉሕለትን ንብረት መንግስትን ውልቀ ሰባትን ኮነኢሎም ብዝተዋደደ መልክዕ ከም ዝፈጸሙ ዘመላኽተ እቲ መግለጽ ፕረስ እዞም ወረርቲ ኣብ ኣኽሱም መስጊድ አልነጃሽን ገዳመ ደብረ ዳሞን ከቢድ ዕንወት ከም ዘብጽሑ ሓቢሩሎም ብተወሳኺ እቶም ወረርቲ ኣብ ማርያም ደንግላት ዘስካሕክሕ ጨፍጫፍ ከም ዝፈጸሙ ኣብ ሓወልቲ ሰማዕታት ትግራይ ኣብ ዓጽሚ ስዋዓት መነወር ዕንወት ጉድኣትን ከም ዘብጽሑ እቲ መግለጺ ኣረዲኡሎም እዞም ወረርቲ ኣብ ትግራይ ዋጋ ዘለዎ ነገርን ምልክት ትግራይ ዝኾነ ሓድጊ ባህልን መንነትን ካብ ምጥፋእ ንድሕሪት ከም ዘይብሉ ሕሉፍ ታሪኾም ምስክር እዩ ዝበለ መንግስቲ ትግራይ ዕላማ ወፍሪ ሰራዊት ትግራይ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ዘንበሮም ማዕገትን ዝዓጽኦ መንገድታትን ከብቅዕ ንምግባር ከም ዝኾነን እቶም ኣብ ክልላት ዓፋርን ኣምሓራን ኣብ ዝተቆጻጸሮም ስትራቴጂካዊ ስፍራታት ሓለዋትን ድሕንነትን ሰላማውያን ሰባትን ከም ላሊበላ ዝበሉ ታሪኻዊ ሓድግታትን ውሕስ ከም ዝገብር ኣረጋጊጹሎም በዚ መንጽር ድማ ካብ ትግራይ ወጻኢ ዝርከቡ መምሕዳራዊ መሓውራት ከም ዘየፍርስን ሓቢርዎም ከም ዝሰርሕን ዕላው ገይሩሎም መንግስቲ ትግራይ ንሓድጊ ላሊበላ ድሕንነቱ ከም ዝሕሉን እቲ ሓድጊ ሕዝውን ኣብ ዘተኣማምን ኩነታት ከም ዘሎን ምስ ሓበረ ሰራዊት ትግራይ ኣብ ታሪኻዊ ሓድጊ ላሊበላ ዕንወት ፈጺሙ እዩ እናተባሃለ ይናፈስ ዘሎ ጸብጻብ ሕሶትን መሰረተ ኣልቦ ወረን ብትረት ኮኒኑሎም ኣብ መወዳእታ ህዝብ ኣምሓራ ህዝብታት ኢትዮጵያን ዓለም ለኸ ማሕበረሰብን እዞም ሓይልታት ጥፍኣት ከምቲ ኣብ ትግራይ ዝፈጸምዎ ኣብ ላሊበላ ደብዳብ ከቢድ ብረትን ነፈርትን ከይፍጽሙ ጸቕጢ ንኽግበር ዘተሓሳሰበ መንግስቲ ትግራይ ግቡእ ስልጠና ዘይወሰዱ ሰላማውያን ወገናት ኣምሓራ መዝሐል ጥይትን ክኾኑ ተባሂሉ ናብ ኩናት ናይ ምጥጣቕ ኣካይዳ ህዝቢ ኣምሓራ ንክቃወም ጻውዒት ኣቕሪቡሎም ኣብ ትግራይ ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ናብ ተጠቀምቲ ንኽባጻሕ ረድኤት ብነፈርቲ ንኽጓዓዓዝን ከምኡውን ሓደሽቲ ኮሪደራት ብምኽፋት ሓገዝ ናብ ተጠቀምቲ ብህፁፅ ንኽባጻሕን መንግስቲ ትግራይ ጸዊዑሎም ፋሽስቲ አብይ አሕመድ ወታደራዊ ስዕረት ተጎምጊሙ ካብ ትግራይ ምስ ተባረረም እትን 8 ኣዋርሕ ከካይዶ ዝጸንሐ ምጽናት ዓሌት ንኹሎም ማሕበራዊ ኣገልግሎት ብምቁራጽን ንትግራይ ብምዕጋትን ከም ዝቐጸለሉ መንግስቲ ትግራይ ትማሊ ኣብ ዝዘርግሖ መግለጽ ፕረስ ሓበረሞም እቲ ፋሽስታዊ ጉጅለ ግልጋሎት መራኸቢ ሓይሊ ኤሌክትሪክ ባንኪ ነዳድን ናብን ካብን ትግራይ ዝነበረ ግልጋሎት መጓዓዝያን ከም ዘቋረጸ ኣመላኺቶም በዚ ዝተልዓለ ትካላት ረድኤት ስራሕቶም ንምዕማም ከም ዘይከኣሉን ሓደገኛ ዝኾነ ሰብኣዊ ቅልውላው ከም ዝተፈጠረን ኣብ ምዕራብ ትግራይ ድማ ሰላማውያን ተጋሩ ብግፍዕና ተቐተሉ ናብ ሩባ ተከዘ እናተደርበዩ ከም ዝኾነን ከምኡውን ኣብ ሙሉእ ኢትዮጵያ ተጋሩ እናተኣሰሩ ትካላቶም እናተዓጽወን ንብረቶም ድማ እናተወረሰን ምጽናት ዓሌት እናተፈጸመ ከም ዝርከብን እቲ መግለጽ ፕረስ ኣፍሊጡሎም ኣብ ትግራይ ዘይተገደበ ሰብኣዊ ሓገዝ ናብ ተጠቀምቲ ንኽባጻሕ ረድኤት ብነፈርቲ ንኽጓዓዓዝ ከምኡውን ብምዕራብ ትግራይ ሓዊሱ ሰብኣዊ ሓገዝ ዝመላለሱሎም ሓደሽቲ ኮሪደራት ብምኽፋት
ኣብ ትግራይን ሰራዊት ትግራይን ኣብ ዝቆጻጸሩሎም ክፋላት ዓፋርን ኣምሓራን ንዘለው ተጠቀምቲ ሓገዝ ብህጹጽን ውሑስን ኣገባብ ንኽባጻሕ መንግስቲ ትግራይ ጸዊዕሎም أبزوانا ويتصنعين أدب هذين كمتن على دسنا بتعمي صحيح بريقنا خلينا خلينا حنتي انكو هيوتهم نساخ خفلون برخا خيدم ما زم دقنا جغانو تاريخ صريحهم كملسو خلو كمتن على تحبسنا فرسنايت مال إنيرو تودينا عوتي ليو عب تقرأينا كلتا سلسة جزء سعرنا يوم قطعنا كسعر منا كل جزء خات تقرأينا ناتقول لعيخنا ناي قطر العجلات ناي توصل العجلات النورة طلعي إيه كندم سلسلة تلبسنا سوى كان هذه متصرع تواقي سعره بجقنة البلد أنا نبتي بعزمتي تحلب صحيواتي أنا نبتي زوج شافنا هم يتابعون حيلهم زي دمسنا حرهم زي نوصل سلسلة الفرد مش كله إيد ما هاون كهم عدل زي شو كأنهم هم يتابعون إيد نطلع يسوون بس يحرقون إيد الساعتهم نايبهم يقولوا أنا يبونا نقدر سرنا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي تبغى تقرأ حطاني زدل تقراي سعيرة تقراي تعوت تسعروا ونفكع متقرشة ካብ ድምፂ ወያነ ትግራይ ዜናታትና ሓዙና ቆጽልዮም بعداو سراويت ولك ملاخ إساس أفوركي نقابلات جانتا كعصو مربب إيروب بقفعي كم زرشونو تسجليتهم بعداو سراويت ولك ملاخ إساس أفوركي أب ملوء تجري زسكحك قفعتات كم زفت صمم زحبرم جي كيو زتبغى لمتيت بعداو سراويت أب إيروب بزحات سلامان سوات بقفعي كم زرشنن كاب مونغوتهم قديات دما تصاوت جانتا كعصو مربب إيروب كم زركب ومن تصيبلهم بعداو سراويت أب دروب على لدت زعمت نشومونت تصاوت جانتا كعصو مربب إيروب عبد عليتنا بقفعي كم زرشنا زحبرت زينا جانتا كعصو مربب إيروب شمال تجري بترجع كم صوعات عم ملاخيت لهم خبر وزمانا ورج هذي سكلا يوم غيطاريق نوض يوم غيو حبرنا زحاسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امنا قلزمنا بيطوى بحايلي منقد نتحكم عنا سقرو ببلحات نسقرو بعقلي نحرم أبي موداتام أبي إثيوبيا أمباسادر السودان ناب هاجرهم نخملسو تصويعهم السودان أبي منغو منجست تجرين وجل فاششت أبي أحمدن زلو جريتشتن مش مقال نزقربت عدم تحسمو كارتوم حكانيا منغونيا إخوانتن إلو بزخصصا وجل فاششت زتوقعت السودان أبي إثيوبيا زنبرو أمباسادرا ناب هاجرهم نخملسو تمالكم زتصوعت أسوشيتد بريس أبتيبلهم السودان أبتزوبا سلامن مرقق عنك عسل كم تدلن بزمن صردما منجست تجرين وجل فاششت أبي أحمدن نمش مقال تبقسو كم زو سدتن نتزينا حابيرهم يكون دا أمبر وجل فاششت أبي نتبقسو السودان كم زنتقوم مريتي وريرا زحازتن نمش مقال زيت من حاجر يا إلو كم زخصصان بزيز تلعل دما السودان تقطع أديس أبابا زنورو أمباسادرا كم زسحبت تتصاب وسيخو حابير لهم إذا حدش مع بالا ركب إثيوبيان السودان أبزحز أوان أزيو كم زحرف فإذا ملاختي بل تصاب أسوشيتد بريس
مباركة سزي خبركم تملكتي تلفزيون دمت عين تجري نزعلت زبلنا يوم زيناتات ون أبزي زازمنا لنا سلامك تطالكم أمسجنا كنفليكم حلواتنا دحنا نتنا بغلصنا تجري تسعر سلام